طيب أهلا وسهلا بطلابنا الأعزاء. نحن بالسيانس الماضية كنا عملنا خلصنا الكور تبع لانتي كونفيرجنت اي ديفيرجنت، وعمليا صرنا جاهزين لنفوت بالاكزرسيس. أنا بعتقد بعت لكم الشابيتر 6 بالأوبتيك، واللي هيدا فيه quelques exercices concernant les lentilles. Nous allons maintenant traiter l'exercice numéro 12, et qui dit que sur l'axe optique d'une lentille convergente de 1 mètre de distance focale, faisant 1 mètre 100 cm de distance focale, se trouve à 200 mètres de la lentille un objet lumineux A. Bien. Un écran est placé perpendiculairement à l'axe optique à 210 cm de la lentille. Bien. Fazan, un des objets, il se trouve à 1 mètre d'une lentille, enfin de 100 cm, d'une lentille convergente de 100 cm de distance focale. Et nous avons dans ce cas-là un objet lumineux et un écran qui se trouve à 210 cm de la lentille. Bien. La première question, où se forme l'image? Bien. Où se forme l'image? Tout simplement, voilà le système devant nous, voilà l'objet, et nous allons chercher la position de l'image. هلا أنا ما بعمل construction مثل ما قلت لكم المرة الماضية. شو بعمل؟ بحط الفورمule de position en admettant que OA c'est la position géométrique enfin et algébrique de l'objet, OA' aussi la position algébrique de l'image, et OF' la distance focale. مثل ما حكينا مرة الماضية OF' doit être positif pour une lentille convergente. Bien. فإذا بقوم أنا بعمل هيدي اللانتي وبحط مثل ما حكيتكم مرة الماضية F ou F' tel que F et F' sont symétriques par rapport au point O. OA c'est toujours dans le sens négatif, donc OA c'est moins de 100 cm et OF' est égal à 100 cm. Je fais le calcul et je trouve que OA' est égal à plus de 100 cm. يعني بحط كل شيء بقيمته هون وبيطلع لي انه الانكونيو هون هو عبارة عن OA' اللي هي بدها تطلع plus 200 cm. Bien. فإذا هلا في الواحد شو يعمل؟ يقول يعمل هيك شوية contemplation إذا بدكم. إذا عندي distance focale de 100 cm والبوزيسيون de l'objet هو دوبل على distance focale، شو بتطلع الإيماج؟ بتطلع الإيماج كمان سيمتريك. يعني من دون ما يعمل كالكول بيقول والله OA' immédiatement est égal à plus de 100 cm. Et de plus, OA' elle est réelle, se trouve sur l'axe principal, car A, le point objet réel, se trouve aussi sur l'axe principal. Mais malheureusement, l'image dans ce cas-là ne se trouve pas sur, ou ne se forme pas sur l'écran. لأنه الإكران هي على 210 وأنا عندي من هون لهون هو 200 بس، من هون لهون عندي 200 بس، ولكن الإكران يعني ما في شيء على الإكران، ما بين أي تاش لومينوز. بيان، لو كان جاي على الإكران كنا بدنا نشوف ضوء، يعني نقطة ضوء. هذا معناته أنه l'image est réelle et se trouve sur l'écran, elle est bien reçue. Bien. Deuxième question.
Alors, elle est-elle reçue sur l'écran? Non, elle n'est pas reçue sur l'écran. Partie B. Partie B, on désire obtenir l'image de A sur l'écran. بس كيف؟ En interposant لما بنحط entre A et la lentille une lame à face parallèle perpendiculairement à l'axe et d'indice 1,5 cm. La question déterminer l'épaisseur E de la lame. Donc, dans ce cas-là, on désire avoir de l'objet une image A', بس هالمرة A', on désire l'obtenir sur l'image, sur l'écran comme image réelle, بس دخلنا بين الA واللانتي une lame à face parallèle. Bien. إذن شو اللي بده يصير عندي هون؟ إذن هون شو رح أقول؟ معناتها أنا بدي أشتغل هون par rapport à la lame. Par rapport à la lame. أنا لأنه l'image elle est bien reçue sur l'écran فإذن OA' est égal à plus 210 cm. ليش؟ لأنه مثل ما قلت لكم l'image doit se former sur l'écran. C'est la condition. Donc cherchons OA1. Cherchons l'objet par rapport, c'est-à-dire la position de l'objet par rapport à la lame. Sachant que la lame, toujours a une distance focale, OF est égal à plus 100 cm. OF' est égal à plus 100 cm. Bien. إذن بستعين بمين؟ بالformule de position moins 1 sur OA1 qu'il faut chercher plus 1 sur OA' اللي هي à distance plus 210 plus 1 sur OF'. Je fais le calcul et je trouve par simple calcul que OA1 est égal à moins 190 cm,9. يعني فيكم تقولوا moins 191 cm de la lentille. Bien. فإذن c'est toujours par rapport à la lentille. طيب ما هي الآ بعد محلها؟ فإذن شو عملت اللانتي؟ اللانتي من الآ بعد محلها، اللانتي حركت لي من الآ للبوزيسيون جديد للآ1 حركت لي 9 سنتيمتر تقريبا. انتبهنا؟ فإذن اللام doit faire déplacer A vers A1 vers A1. فإذن عملت déplacement هيدي اللام من الA initial للA1. فإذن رح شوف شو هو هيدا الديبلاسمون اللي عملته اللانتي. رح بيطلع معي 200 moins cette valeur, c'est à peu près est égal à 9 cm. Voilà le déplacement de la lame. Je mets alors la formule de déplacement pour la lame, D égale E facteur 1 moins 1 sur N. Je fais le calcul et je trouve que cette lame doit avoir une épaisseur de 27 cm. 27 cm. وبهالطريقة منجاوب على البروبلم. أنا بس بدي أرجع للرسم اللي أشرح لكم شوي شو صار. Voilà la figure هيدي بالpage 2. C'est bien ça la figure devant nous. شوفوا شوي. الريون émergent بده يوصلوا لوين؟ على الأ' اللي هي على plus 210 سنتيمتر. شفت أنا إنه الريون كانوا جايين واصلين على اللانتي من أي بوين؟ من الA1. وعملنا الكالكول صارت الA1 يا شباب الA1 هي عبارة عن position de l'objet par rapport à la lame. Je répète, A1 c'est l'objet أو إذا بدكم joue le rôle d'un objet réel incident à la lentille.
incident à la lentille. فإذا à un objet وعندي OF بريم ديستانس فوكال وعندي OA بريم موجودة على الإكران، عرفت أنه الOA1 هي صارت objet par rapport à la lentille, objet réel. Mais si je trouve que ces rayons sont émergents de la lentille، لما بيكونوا émergents معناتها بالنسبة لللنتي الريون انسيدون أكيد بدهم يضلوا يطلعوا من الأ، بيكسروا شوي وبيعودوا يطلعوا باراليل en semblant venir de A1. منشان هيك الريون الأساسية بيطلعوا من الأ، تتدخل اللام بتحول لي الأوبجي A لإيماج A1 par rapport à la lame. L'image A1 par rapport à la lame هي objet par rapport à la lentille. إذا منشان هيك عملنا calcul le déplacement A1 dans le sens positif et je trouve que ceci est égal à 9, à peu près égal à 9 cm. Et dans ce cas-là, nous avons déduit la valeur de l'épaisseur de la lame. Je répète, هون بهمني أنا أنه les rayons ici sont incidents à la lame en semblant venir de A1. اللي واقف هون بيقول والله أنا عم بيوصلني ريون من الA1 وبالنسبة لإلي أنا واقف هون الA1 هي objet réel بالنسبة لللنتي، بس هيدا الأوبجي A1 اللي هو أوبجي بالنسبة لللنتي هو إيماج بالنسبة لمين؟ لللام، لأنه الريون بدهم يطلعوا من هون، بدهم يعملوا هون ريفراكسيون أول مرة وثاني مرة، وشرطنا إنه يطلعوا دائما باراليل، يطلعوا باراليل من هون en semblant venir de A1. فإذا je répète par rapport à la lame A objet, objet réel, A1 هي image virtuelle déplacée et plus proche de la lame tel que A1 c'est le déplacement. برجع اختصر A1 هي image virtuelle par rapport à la lame, mais elle est effectivement ou elle joue le rôle d'un objet réel par rapport à la lentille. فإذا عملنا هذه soustraction وعملنا déduction de la valeur de E. Bien. طيب لنرجع للبروبلم نيميرو أو suivant. هلا أنا يمكن عندي ترقيم لأنه فيرسيون للكتاب غير هاي الفيرسيون، بس إنه نفس الإنوسي وهذا اللي بهمنا. قبل ما أفوت على النيميرو 13 عم بيقولوا لي الطلاب إنه في عندهم أسئلة كتير. هلا في ناس عم تسألني على الواتساب، بتسألني لولا شوي على التويتر بيسألوني، وعلى هيدا تبع الميتنج تبع التيم كمان عم بيسألوني، ولكن اللي فهمته من المندوبين انه في اسئله كتير. منشان هيك يمكن السيانس الجديده او اللي بعدها راح اعملها يعني شويه كونفرساسيون بيني وبينكم، واذا حدا عنده اسئله بدنا نبقى نسالها. ومنيح بهيك حاله انه السؤال بيعرفوه كل الطلاب والجواب بيعرفوه كل الطلاب. فاذا ان شاء الله مرة الجايه او اللي بعدها نعمل سيانس مش كور ولا اكزرسيس، يعني كيستيون اي ريبونس avec vous. طيب نيميرو 13، نيميرو 13 اللي هو سويفون عندي انا، سويفون عندي انا مسمينه نيميرو 19، ما بهم، ما راح تضيعوا، كبار انتم. Un objet ponctuel lumineux A. Objet ponctuel lumineux معناتها انه هيدا الأوبجي هو ريال est placé sur l'axe optique d'une lentille convergente de 20 cm de distance focale بس شو ou à 60 cm devant cette lentille. قصتنا بسيطة. Déterminer la position de l'image A' et la vérifier par une construction géométrique. تكرموا أهلا وسهلا. فإذا هون
عندي أنا بدي انتبه للسينيا، شغلتي أنا انتبه للسينيا. كيف؟ أول شيء عندي lentille convergente de 20 cm de distance focale, c'est une valeur absolue. يعني أنا بدي أحط إنه ال OF' est égal à plus 20 cm. L'objet ponctuel se trouve à distance 60 cm devant cette lentille. يعني أنا ma responsabilité c'est de mettre OA est égal à moins 60. هيدي مسؤوليتي. فإذا راح أجيب الأو أ بريم، كيف بجيب الأو أ بريم؟ من وراء الفورمول دو بوزيسيون. لكن شو قلت لكم أنا قبل شوي؟ او أ إيجال بلس 20 او اف بريم إيجال بلس 20 او أ إيجال أ موان 60. من وراء الفورمول تبعت الكالكول تبع الفورمول دو بوزيسيون شايفينها قدامكم، بيطلع او أ بريم إيجال 1 sur او أ بريم إيجال 1 sur او اف بريم بلس 1 sur او أ tel que بشتغل يعني بعمل fraction وبشتغل بيطلع produit sur la somme tel que par le simple calcul je trouve que OA' est égal à 30 cm. OA' est égal à 30 cm. كتير منيح. OA' positive معناتها أول شيء إنه الإيماج بونكتويل. ليش بونكتويل؟ لأنه الأوبجي بونكتويل، والأو أ بريم بوزيتيف جاية بالإسباس ديماج ريال، دونك أو أ بريم بوزيتيف، دونك أ بريم est une image réelle. لا كونستركسيون جيومتريك بتصير كتير سهلة بس أعمل الفورمول دو بوزيسيون. لكن شو بعمل أنا هون؟ أنا ماني بحاجة لبلوزيور ريون. بعتبر إنه في ريون، شايفين كيف السهم ماشي؟ في ريون مشي بالأكس برينسيبال وكفى. ليش؟ لأنه قطع السنتر أوبتيك سان ديفياسيون. يعني un rayon qui passe au voisinage de l'axe principal, il continue son chemin sans déviation. ببعت ريون من الأ، وهذا الريون أكيد بده يعمل rencontre avec le rayon de l'axe principal. Donc c'est la construction géométrique qui vérifie notre travail. إذا أنا على الرسمة بحط ال OA من هون، يعني 3 مرات تبع ال F هون، وبنفس الوقت بحط ال OA' اللي هي à distance plus 30 وببعت et je fais envoyer les rayons de A vers A'. ما ببلش اعمل كونستركسيون بقول وكيف وليش ومنين بدي اعرف وكيف بدي اقيس. لا، بعمل calcul, je mets les positions de l'objet et de l'image et à partir de ces positions de A et A', je calcule ce qui nous intéresse, c'est-à-dire les rayons devant nous. Bien. Partie B. On avance l'objet A de 2 cm de l'axe optique. يعني قربنا l'objet ب 2 cm. Dans quel sens et de combien l'image avance-t-elle؟ فإذا نحن اللي عملناه حركنا الأوبجي de 2 cm. هلا السؤال dans quel sens et de combien l'image se forme-t-elle؟ خلينا نشوف شو صار معنا. أنا قلت إنه ال OA1 c'est la nouvelle position اللي هي بسموها par mesure algébrique OA plus AA1. OA هي moins 60 وال AA1 هي déplacement dans le sens positif لأنه قربناها لللنتille. On avance A vers la lentille, donc AA1 هيدا déplacement positif لأنه ماشيين dans le sens positif, c'est-à-dire le sens de propagation de la lumière, tel que la
comme vous voyez, OA c'est moins 60, A à 1 c'est plus 2, donc c'est moins 58 cm. Bien, moins 58 cm. برجع للفورمول de position ما غيرها، بلاقي انه OA1 مع اياها والOF بريم بعدها هي ذاتها ما تغيرت، وبالتالي بيطلع عندي بلس 30.53 سنتيمتر. طب هي وين كانت بالاول؟ كانت على 30 اول ايماج، قديش انتقلت دون ديستانس 0.53 سنتيمتر. فاذا شو راح اقول هون؟ il faut avoir une image qui se trouve déplacée de 0.53 cm. فاذا elle s'écarte de la lentille. يعني كأنه عم بقول l'image s'écarte de la lentille. انتبهنا؟ l'image s'écarte de la lentille. Très bien. طيب ثالث شغلة partie C. On revient à la position initiale de A اللي هي بعدها صارت moins 60. Et on déplace cet objet perpendiculairement à l'axe de 3 cm. Où se trouve formée la nouvelle image A'. يعني الA بقيت على 60 سم. امنا نحن شو عملنا؟ عليناها لوين؟ ل 3 سم فوق الاكس برنسيبال. صارت مثل كأنه عندي اوبجي AB هي ذاتها، والابي له ديمنسيون قديش؟ 3 سم. بيان، بيجي انا بعمل كالكول من الA للA'. انتبهنا؟ بعمل كالكول اللي بعرفه واللي نحن شفناه قبل شوي، انه بهيدي الحالة ليكو حطيت انا هون بس لدلكم شوي، حطيت انا هون انه الOA' اللي انا بدي اياها هي OA/OF somme produit sur la somme est égal à plus 30 cm. بعد ما هي كانت على 60، فاذا بدها تطلع الايماج على 30. بس هون اعتبرت انا انه في اوبجي، ليكو الرسمه وينها؟ بعد الA على 60 بس طلعتها لوين؟ لفوق. طب انا هون كانه بعتبر كانه هون عندي اوبجي اسمه A1. بقوم انا شو بعمل؟ بجيب الجرانديسمون. شو هي الجرانديسمون؟ هي A'1 sur A1. يعني هون البوزيسيون de l'image sur grandeur de l'image sur grandeur de l'objet رح يطلع معي OA' sur OA. OA' sur OA. إذن رح يصير عندي بهيدي الحالة هون إنه OA' هي plus 30 sur OA est égal à moins 60 يعني moins 0.5. يعني la grandeur de l'image A'1 رح اعتبرها هي moins gamma multiplié par le déplacement de l'objet، يعني moins 0.5 multiplié par plus 3. شو رح يطلع الجواب هون؟ رح يطلع الجواب moins 1,5 cm. يعني moins 1,5 cm me dit que l'image A' de l'autre côté doit descendre de moins 1,5 cm vers le bas. Dans la position OA' اللي هي 30 cm plus 30 cm بس رح تنزل نزول de moins 1,5 cm. فإذا بمجرد ما طلعت الA 3 cm vers le haut، son image va descendre de moins 1,5 cm vers le bas, et toujours A et A' sont dans les mêmes positions. A est à la 60, A' à la 30. Bien, voilà donc la partie C. La partie D, on revient quand même à la position initiale de A. Et on fait tourner l'axe de la lentille de 10 cm. يعني برمنا اللانتي هلا. المرة كان كل شيء بأرضه بس برمنا
lentille déterminer la nouvelle position de l'image A'. فإذا جيبوا لنا من هون النوفيل بوزيسيون دو ليماج A'. بدنا نرسم رسمتنا، شايك؟ كتير منيح. طيب خلينا نرسم الروتاسيون اللي صارت عندي. هيدي الإيماج، شايفين الآ كانت هون، وليكو وين كانت اللانتي الأساسية. أمنا نحن شو عملنا؟ برمنا دو 10 سنتيمتر، انتبهنا؟ برمنا دو 10 سنتيمتر، وطبعا تحرك هيدي اللانتي، هي مشيت من هون لهون 10 سنتيمتر. طبعا لما مشيناها هي من هون لهون 10 سنتيمتر، هيدي بتبقى كمان 10 سنتيمتر لأنه côté respectivement perpendiculaire. Côté respectivement perpendiculaire. Bien. هلا شو بعمل أنا؟ بدي أعمل projection tout simplement. Je fais une projection de ce point lumineux sur le nouvel axe de la lentille en rouge, la lentille tournée. فإذا بعمل هيدي البروجيكسيون وبطلع بهيدا التريانجل بهيدا التريانجل ريكتانجل انه الاو A1 بتساوي شو هو او ا كوسينوس 10 على اساس انه هون بده يطلع 90 صارت الهيبوتينوز هي او ا. فاذا او A1 سي لا نوفيل بوزيسيون هي او ا كوسينوس دو 10 لانه adjacente à l'angle. بعمل كالكول بيطلع موان 58,9. برجع للفورمule de position concernant la nouvelle position de la lentille et je trouve que OA'1, la nouvelle position de OA1, OA'1 c'est la nouvelle image de OA1 et je trouve أنه لكوين ال OA1 هي هون، OA1 هي هون. ال OA1 هي بروجيكسيون لمين؟ لل OA' اللي هي هون بهيدي الحالة يعني بعد ما عملنا الروتاسيون صار في يقول كمان انه بهيدا التريانجل انه الكوسينوس 10 هي OA'1 سور OA' اللي انا بدي اياها. فاذا صارت OA' اللي هي بتساوي OA'1 sur cosinus 10. بعمل الكالكول et je trouve que OA' est égal à 30,69 cm. C'est la nouvelle image, nouvelle position de l'image par rapport à la lentille. يعني من عند الA جبنا الA1 بالنسبة للنوفيل لانتي، ومن عند الA1 جبنا الإيماج بالنسبة لللانتي تورنانت، ورجعنا عملنا بروجيكسيون لنشوف سور لاكس برينسيبال الأساسي شو صار عندي. سور لاكس برينسيبال لأنه مثل ما الA فيكس بدي أشوف الA' فيكس كمان سور لاكس برينسيبال. إلي أو طلعت والله هي à plus 30,69 سنتيمتر، يعني قربت شوي عن البوزيسيون دو ليماج الأساسي اللي هو بلس 30، قربت 0,69 سنتيمتر. espérons que ça soit clair. هلا هودي فيكم انتم تعملوا لهم شوية ريفيزيون ويمشي حالكم فيهم، ليش لا؟ انتم قد الحملة دايما. طيب هون في عندي بروبلم بده حكي، بده شوية حكي. طلعوا شوي. Une lentille convergente donne d'un objet réel. فإذا une lentille convergente donne d'un objet réel une image réelle. انتبهنا؟ 4 fois agrandie. يعني كأنه عم بقول A' B' sur AB. إذا كانت الأوبجي ريال والإيماج ريال بتطلع مثل ما شفنا بالكور إنه الجاما نيجاتيف.
يعني جاما إيجال أ موان 4 اللي هي أ بريم ب بريم سور أ بي. كتير منيح. بعتقد هودي كاتبهم أنا. هيها مثل ما حكيتكم الجاما 1 أول مرة بيساوي موان 4 بيساوي البوزيسيون دو ليماج سور لوبجي tel que OA'1 c'est moins 4 OA. هاي أول ريلاسيون. طيب ما بدنا نعرف نحن شو صار. بدنا نعرف نحن شو اللي صار فعليا. طلعوا شوي هون لنراجع l'énoncé. Lorsqu'on déplace l'objet de 2 cm, حركناه 2 cm, le grandissement de l'image devient, le grandissement devient 3 fois. 3 fois. شو صار بالجرانديسمون؟ كان 4 صار 3. كانت الجاما موين 4 هلا الجاما صارت موين 3 يعني صغرت الإيماج. يعني صغرت الإيماج. كتير منيح. انتبهوا للي صار. صغرت الإيماج. Quel est le sens de ce déplacement et quelle est la distance focale de la lentille lorsque après le déplacement, l'image reste réelle. إذا الإيماج reste réelle بعد الديبلاسمون يعني الجمة جديدة كمان بدها تضل شوي موين 3 لأنه ليش؟ لأنه الإيماج ريست ريال. بعدني قلت لكم بالكور امبارح أنه الإيماج ريال لا أوبجي ريال معناتها نحن عند لانتي كونفيرجنت والجمة عم تكون إيجال أ موين 3. هلا الإيماج شو صار فيها؟ الإيماج مثل ما شفتوا الإيماج ديمينو. انتبهنا؟ بس أيمتى l'image diminue? C'est une conséquence, c'est lorsque l'objet s'éloigne. الإيماج بتصغر lorsque l'objet s'éloigne. امبارح نحن شو شفنا؟ شفنا بالحالات تبع اللانتي كونفيرجنت انه اذا جبت الابي من البعيد حطيتها على الدوبل حطيتها على قربت بين الاو اف والدو او اف كان كل مره شو عم بصير فيها الايماج كانت عم تكبر. طب انا بقرب على اليمين باتجاه اللانتي الايماج شو عم بصير فيها؟ الايماج عم تكبر. فاذا هيدي اللي صار عندي انه الجاما 2 est égal à moins 3 والموين 3 هي position de l'image, la nouvelle position de l'image, nouvelle position de l'objet. كتير منيح. طيب لا ارجع شوي لاول شيء. اول شيء قلت لكم قبل شوي انه الجاما 1 égale à moins 4 position de l'image sur l'objet يعني c'est la relation بين الإيماج والأوبجي. كتير منيح. هلا برجع لمين؟ للفورمول دو بوزيسيون اللي بتوصل الأوبجي مع الإيماج وبجي بحط انه الأو أ بريم 1 بتساوي موين 4 أو أ 1. بحط هيدي بقيمتها. ليكو وينها؟ ليكو هون شو صارت؟ حطيتها بقيمتها هون وعملت كالكول بيطلع معي ريلاسيون بين مين ومين؟ بين الاو ا 1 والاو اف بريم. اذا عملتوا الكالكول ولازم تعملوا الكالكول رح يطلع معي الاو اف بريم ايجال ا موين 4 سور 5 او ا 1. هيدي اول بوزيسيون. لكن لما عملت انا الديبلاسمون صار في nouvelle position de l'objet, nouvelle position bien sûr de l'image. Mais, quelle est la relation entre OA2 et OA1? OA2 بالمسure algébrique شو بتساوي؟ بتساوي OA1 plus A1 A2. يعني OA1 ما غيرها والA1 A2 بما انها صغرت يعني لازم تروح الA1 باتجاه الشمال. يعني لازم تبيعد من اللانتي حتى تصغر
الإيماج، لأنه مثل ما شفنا امبارح شفنا أنه كل ما عم نقرب كل ما عم تكبر الإيماج. فهلا بما أنها صغرت يعني نحن رايحين ونبيعد، مشان هيك كتبت لكم هون A1 A2 هيدا الديستانس بين الأول بوزيسيون تاني بوزيسيون هو -2. أنا شغلتي اكتشف أنه بيعدنا هون لأنه صغرت الإيماج. إذن بهيدي الحالة صارت ال OA'2 اللي هي -3 OA2 بتساوي -3. بحط ال OA2 بقيمتها، شو بتصير عندي؟ -3 OA1 -2. برجع لمين؟ للفورمول دو بوزيسيون بعد ما عملنا الديبلاسمون. ليكو شو بصير عندي؟ بعمل الفورمول وبقول انه -1 sur OA2. شو بعمل هون؟ رح احط ال OA'2 بار سا فالور اللي هي OA'2 بار هيبوتيز. طلعوا وينها؟ هي قديش؟ -3 OA2. بحطها هون بيطلع عندي une bonne relation بين ال OA2 وال OF'. إذا كفيت الكالكول رح بيطلع عندي إنه OF' إيجال à -3 sur 4 OA2. بحط هون ال OA2 بقيمتها اللي هي -3 sur 4 OA1 -2. هي اللي جبتها فوق، هي اللي جبتها هون. بحطها هلا بستعملها. وهلا شو بعمل؟ صار عندي دوز اكسبريسيون للأو اف بريم. هي أول وحدة هون وهيدي تاني وحدة هون. بعمل الإيجاليتي، شايفين؟ إيجاليزون لي دوز اكسبريسيون. بيطلع عندي -4 sur 5 OA1 égale -3 sur 4 OA1 -2. Quel est l'inconnu ici? C'est OA1. Je fais le calcul. OA1 est égal à -30. et OF' هيدا اللي أنا بدي إياه، أنه لما أعمل الكالكول OF' est égal à plus 24 cm. Cela confirme que la lentille est convergente comme j'ai déjà prévu dans les données du problème. Bien. فإذا أنا شو عملت؟ برجع بقول أنا مسؤوليتي أعرف هاي موينكات ويطلع لي ريلاسيون بين الإيماج والأوبجي، وارجع حطهم بالفورمول دو بوزيسيون اثنيناتهم ليوصلني هيدي الاكسبريسيون للأو اف بريم. برجع للمرة الثانية لما عملنا الديبلاسمون صغرت الإيماج بس ضلت ريال يعني -3 يعني ضلت رونفيرسي. هيدي مسؤوليتي أنا لأعرفها. إذن صار عندي بدخل الريلاسيون بين ال OA2 وال OA1. بقول إنه OA2 بيساوي OA1 بلس A1 A2. وأنا مسؤوليتي أعرف إنه هيدا الديبلاسمون c'est un éloignement de la lentille car l'image diminue. Puisque l'image diminue, alors l'objet s'éloigne. عشان هيك حطيته -2. فإذا أنا برجع بكفي الكالكول مثل ما قلت لكم ليوصلني لأنه la lentille est une lentille convergente du fait que OF' est positif. Bien. La suite du problème, si l'image devient virtuelle. أنا هون شغلتي أعرف أنه الإيماج فيرتويل يعني ودروت يعني l'objet s'approche de elle، وأكثر من هيك il doit occuper la position entre O et F لأنه c'est seul dans cette position entre O et F que l'objet réel me donne une image virtuelle. هي شغلتي أنا. إذا أنا كيف حركت ال A1 بالأول؟ حركتها كيف؟ باتجاه اللام، يعني صارت +2 مش -2 مثل اللي فوق. بيجي أنا بعمل الكالكول لأول بوزيسيون الإنيسيال، هيدا ما بيتغير ريست فالاب، بس مرة تانية
الجاما 2 بما أن فيرتويال صارت دروات، أنا مسؤوليتي أعرف هون باللانتي كونفيرجونت إنه بما أنها صارت فيرتويال فإذا حط بلس 3 بحط هيدي هالكالكول وبرجع بقول إنه صارت هالمرة مثل ما حكيت فوق 3 فاكتور او 1 بس هالمرة بلس 2 يعني قربت لللام يعني dans le sens positif. Je fais le calcul. بعمل الكالكول moins 1 sur OA2 plus 1 sur OA'2 اللي هي بتساوي 3 OA2. Je cherche une autre expression de OF' et j'égalise les deux expressions de OF' de la première partie et la seconde partie. Et je trouve que OA1 est égal à moins 4,28 cm. À partir de cette position de OA1, je déduis la distance focale de la lentille OF' qui est 3,43 cm. يعني كأنه عم نتعاطى هون مع لنتي جديدة. لنتي جديدة لأنه كل لنتي الكارت ديدنتيتي تبع كل لنتي هو la position de son foyer, c'est-à-dire OF'. Ou la position de F' me définit la vergence اللي هي 1 sur OF'. الفيرجنس هي الكارت ديدنتيتي هويته أو الهوية لكل لنتي قدام. Bien. Voilà donc le numéro ما بعرف شو صرنا نغلبط بيناتهم. طيب النيميرو 22 بس هون شو هو عندي اياه هون. شو هو عندي اياه هون. طيب عندي هيدا السيستم. عندي هيدا السيستم. شوف هيدا هو اللي انا شغله ايه. طيب نيميرو 15 اللي قدامي ما بعرف قدامكم شو بيكون. Soit le système centré formé par une lentille mince divergente L1 انتبهوا دخل الديفيرجون عنا et de distance focale de 5 cm avec une lentille mince convergente L2 de distance focale de 10 cm. Bien. عندي كل شيء. Les deux lentilles sont séparées d'une distance O1, O2 est égale à plus 10 cm. تمام. هيدا اللي جاييني هلا question type. Déterminer les foyers, objets et images de ce système. Bien. أول شيء أنا بدي أرسم رسمتي مظبوط. قبل ما أعمل شيء طلعوا لي شوي هون بالتحديد. طلعوا لي هون. أول شيء هيدي اللانتي O1 عندها ديفيرجنت F'1 O1 F1 كتير منيح. والديستانس بيناتهم شو هو 10 سنتيمتر. هو 10 سنتيمتر. طيب بيجي للأو 2 كمان عندها ديستانس فوكال 10 سنتيمتر. وين بدها تيجي الاف 2 هالمرة؟ Elle est confondue avec O1 le centre optique de L1. وبحط كمان شفتوا هاي F2 O2 F'2 ممنوع الغلط. ممنوع الغلط هون. Bien. Présent. Je dois bien positionner les positions de l'objet de foyer, objet, foyer, image pour chaque lentille. Bien. Tout d'abord, le foyer image. Le foyer image du système, رح سميه F'(S), foyer image du système, c'est quand? C'est lorsque l'objet qui est incident au système provient de l'infini. طيب هذا الريون أول شيء بده يضرب بمين؟ بال1. بنزل لها شو هو الفورمول دو بوزيسيون. Formule de position, moins 1 sur OA1 A1 plus 1 sur O1
A2 égale 1 sur O1 F'1. وبما أنه أول وحدة à l'infini معناتها صارت O1 A2 هي ذاتها O1 F'1. يعني الإيماج وين صارت؟ صارت بالF'1 لمين؟ لأول لانتي. لأول لانتي. طيب فإذا يعني طلعوا شوي، شايفين هذا الريون اجى من الانفيني وصل لهون. il semble venir du foyer F'1 de cette lentille, de son foyer image. طيب راح ارجع عيد A un objet en provenant de l'infini. Son image اللي هي A2 elle est confondue avec le foyer image de L1 يعني la lentille divergente. فإذا mais lorsque les rayons émergent de L1, ces rayons-là semblent venir de F'1. اللي واقف هون وعم بيشوف شو بيقول؟ بيقول أنا جاييني ريون على ال L2 من بوين أوبجي ريال اللي هي F'1. منشان هيك par rapport à L2, par rapport à la lentille convergente, A2 confondu avec F'1 joue le rôle d'un objet réel. فإذا علي بهالحالة أعرف البوزيسيون للأوبجي O2 A2 أو F'1. فإذا لك شو بعمل هون؟ O2 A2 بيساوي O2 O1 بلس O1 A2. دخلت ال O1. طيب ال O2 O1 ما أنا ماشي dans le sens négatif donc c'est moins 10 وال O1 A1 أو O1 F'1 شو عم بيكون؟ موين 5. صاروا اثنيناتهم بيساووا موين 15. برجع بقول A2 joue le rôle d'un objet réel par rapport à la nouvelle lentille. فإذا شو صار عندي هون؟ صار عندي بدي استعمل الفورمول دو بوزيسيون بالنسبة لمين؟ لتاني لانتي لشوف مين؟ لشوف الإيماج فينال. بالحق وين الإيماج فينال؟ بعمل هالكالكول اللي لازم تعيدوه. بيطلع O2 A3 اللي هي الإيماج فينال par rapport à tout le système est égal à plus 30 cm. Heureusement positif, donc c'est réel. فإذا صار O2 A3 في سميها للA3 هي foyer image du système. فإذا c'est plus 30. Alors le système admet un foyer image réel étalé à plus 30 cm de la lentille, de la deuxième lentille, la lentille convergente. Bien. Voilà la position du foyer image. Bien. Passons maintenant à la recherche du foyer objet Fs du système. Dans ce cas-là, les rayons doivent sortir parallèles à l'axe principal du système. يعني بدهم يطلعوا الريون من ال L2 بدهم يطلعوا parallèles à l'infini. طيب الحقوا لي اياهم par rapport à L2. ما هني الإيماج وين قلت لكم à l'infini 1 sur l'infini 0 يعني O2 A2 égale moins O2 F'2. شايفين وين؟ O2 A2 est égal à moins O2 F'2. يعني معناتها ال A2 وين على السنتر اوبتيك لأول وحدة. لأنه هون بتساوي موين 10. شايفينها هون موين 10 معناتها
صارت على الفوايي objet يعني معناتها انه elle est confondue avec le centre optique de la première lentille. فإذا O2 A2 قلنا عنها moins 10 par rapport à L1 par rapport à L1 شو صار عندي؟ صار عندي انه les rayons traversent ce point et continuent pour émerger parallèlement يعني à travers tout le système. شايفين تحت الصورة كيف صارت مش هيك؟ شايفين الصورة تحت كيف صارت؟ صار عم بيجي ريون بيقطع الفوايي اللي هو F2 اللي هو سميناه F2 وطلع عندي أنا إنه الF2 هي سنتر أوبتيك لأول وحدة. صار كأنه الريون بس يمشوا على الF2 ويعني على الO1 ils continuent leur chemin sans déviation. يعني tout rayon qui tombe sur O1 يعني sur F2 ce rayon continue son chemin vers la deuxième lentille et émerge parallèlement. صار عندي الO1 هي ذات الفوايي objet du système. انتبهنا؟ هي ذاتها الفوايي objet du système. فإذا هيدا اللي بيطلع عندي هون بهيدي الحالة اللي قدامنا. صار O1 هي فوايي objet وعندي الفوايي إيماج FS مثل ما شايفينها صارت ريجيتي ريال من تاني ميل. بيان هيدا إذن la recherche des foyers pour tout le système. طيب السؤال suivant انتبهنا؟ السؤال suivant شو هي؟ إذا رجعنا لهون طيب un objet partie B هون un objet AB de hauteur 1 cm est placé à 10 cm devant L1. Trouvez les caractéristiques de l'image finale A'B' donnée par le système. Très bien. فإذا هو placé à 10 cm devant L1 يعني O1A هي صارت moins 10 cm. شوفوا شوي شو بده يصير عنا. فإذا مثل ما كتبت لكم OA1 est égal à moins 10 cm. بنجي par rapport à L1 يعني par rapport à la lentille convergente par rapport à la lentille عفوا أول شيء وحدة divergente. formule de position كل شيء معي بيطلع عندي انه طبعا O1 F'1 حاطط لكم علامه هون انه هيدي موان 5. ليش موان 5؟ لانه اللانتي ديفيرجنت. بيطلع معي O1 A1 بيطلع 3 بالكالكول 3,33 سنتيمتر. فاذا جبت انا الايماج de l'objet réel A1 وبما ان dans l'espace négatif image dans l'espace négatif donc c'est une image virtuelle طيب اكثر من هيك de plus الجاما 1 شو هي الجاما 1 هي الايماج position de l'image sur position de l'objet بحطهم بقيمتهم هون بيطلع عندي بلس 0.33 اي دروات ليش؟ لانه انا مأكد من انها دروات لانه الجاما مثل ما شايفينها هون جاما اي بوزيتيف. بيان فاذا ال1 عطتني من الA1 عطتني A2 image. L'image par rapport à L1 joue le rôle d'un objet par rapport à L2. فإذا علي يجيب البوزيشن de l'objet بس هالمرة par rapport à L2 c'est-à-dire je cherche O2A2.
لأنه بالنسبة للأو 2 بدنا نشتغل. بما أنا بشتغل بحرتق لي شوية ميزور الجبريك. شو بتساوي الأو 2 A2؟ بتساوي أو 2 أو 1 بلس أو 1 A2 بلس أو 1 A2. الأو 2 أو 1 مثل ما شايفين نحن ماشيين dans le sens négatif، c'est moins 10 moins 3,33 بيطلع جوابهم moins 13,33 سنتيمتر. برجع هون للفورمول دو بوزيسيون بس بالنسبة لمين؟ لللونتي L2 اللي هي مثل ما بتعرفوا convergente. مع البوزيسيون دو لوبجي هون جبته moins 13,33 واكثر من هيك بتعرفوها للA2 اللي قدامكم. الA2 اللي قدامكم الL2 بتفهم الA2 اوبجي ريال. الL2 تفهم لي انه الA2 هي اوبجي ريال. ليه؟ لانه الديستانس لها نيجاتيف، المزور الجبريك نيجاتيف، يعني دون ليسباس اوبجي ريال بالنسبة للL2. بالنسبة للL2 je fais le calcul par la formule de position بس par rapport à L2 كله هون بده يكون O2. اوبجي معي الإيماج بدي شوفه وال O2 F prime 2 هيدي attention c'est plus 10. ليش plus 10؟ لأنه اللانتي هي convergente. هيدي convergente. Alors je fais le calcul, je trouve أنه O2 à 3 est égal à plus 40 cm. Plus, cela veut dire que l'image est réelle. L'image est réelle. خلصنا، حددنا البوزيشن de l'image finale. هلا بدي اشوف sa grandeur. nature عرفتها. objet كان ريال الA B يعني الA1 B1. صارت الإيماج فينال هي إيماج ريال. بس عرفت البوزيشن، عرفت الناتور، هلا بدي الجرانديسمون. Quelle est la grandeur de A3 B3؟ شوفوا لي شوي. قبل شوي شفت لكم انه الجاما هي هالقد كثير منيح. بس بالنسبه لل2 الجاما 2 ليكو وينها؟ O2 à 3 sur O2 à 2 يعني image sur l'objet est égal à 40 sur moins 13 بيطلع moins 3. بيطلع moins 3. moins 3 يعني image renversée. طيب بيجي أنا لوين؟ للجاما توتال. الجاما توتال شفناها بالكور بتساوي جاما 1 فوا جاما 2. بحط الجاما 1 اللي هي 0.33 والجاما 2 اللي هي موان 3 يعني تلت ضرب 3 بيساوي 1 بس مع سينيا موان. الور جاما توتال طلعت موان 1 يعني صارت A prime B prime image finale sur objet initial. أو إذا بدكم مثل ما أنا اشتغلت هون image finale sur objet initial. رجاء حارا اسمعوني شو عم بقول. الجاما توتال هي الإيماج فينال sur l'objet initial. Elle est égale par le calcul, elle est égale à moins 1. alors A3 B3 بتساوي moins A1 B1. شايفينها هون؟ هيدي الفورمول اللي قدامي. A3 B3 الإيماج فينال est égale à moins A1 B1. A1 B1 اللي هي قديش؟ 1 سم. فإذا moins 1 fois 1 est égal à moins 1 cm. Alors l'image finale بما انه moins 1 elle reste renversée. L'image finale reste renversée mais elle a l'image finale la même grandeur يعني même grandeur que l'objet initial. يعني أول وحدة صغرت لي للثلث، ثاني وحدة كبرت لي 3 مرات يعني طلعت كلها 1 بس il faut respecter le signe moins, il faut respecter le signe moins, c'est-à-dire l'image renversée, elle est de même dimension que l'objet initial A1, B1. De cette façon, je termine le traitement de
cet exercice هلا بيبقى لنا كمان 21 اثنين في عندي يعني كلكو بروبليم هودي يعني اساسيات بدي ارجع اشتغلهم. السيانس بروشين رح ارجع كفي هودي خلصهم، وبعد ما خلصهم مثل ما قلت لكم بعتقد الثلاثة الجاية أو الأربعة الجاية بعد العيد بنقدر نحن نفتح اللايف نحن وياكم ومنجاوب بس على الأسئلة. بس مش إنه تقعدوا لي هلا لما بعطيكم ساعة إنه ما يطلع ما حدا عنده ولا سؤال. إذا ما حدا سأل رح بلش بدرس جديد مع شديد الأسف، متأسفا يعني بدي بلش بدرس جديد. فرجاء كل اللي شفناه اليوم بدنا نرجع نشتغله مينوسيوزمون ونشتغل الكالكول اللي عملناه. لكن خاصة هيدا النميرو اللي قدامكم هلا اللي هو النميرو 20 في فيزيك، هيدا في اسبري فيزيك، وفي كمان شوية ماتيماتيك والشغل بيناتهم. يعني أنا بفتكر اللي بيحل هودي الإكزرسيسات وبيسيطر عليهم لازم يحل كل الدورات ان برانسيب، هي الدورات المتعلقة باللانتية convergente et divergente. فإذا la séance prochaine c'est une suite des exercices pour terminer le chapitre des lentilles. وأنا من بعدها كمان بعطيكم كم دورة فيهم كم بروبلم que je trouve intéressante، وأتمنى لكم من هلا لوقتها أوقاتا سعيدة وبنشوفكم بخير.